What's this? A cutter. This is a cutter. Yeah. Okay. Watch. I'm gonna just you can examine the blade. Yeah. Put your finger. It's very thin. Yeah. Okay. Watch. I'm gonna remove the blade like this. Come. I'm gonna remove this, the blade. No worry. Watch. And here I have 20 euros. Okay, watch. I'm gonna put this blade into the 20 euro, and please give me your finger and take this one like this. And watch. Come, watch. Come. No worry. Watch. 1, 2, 3. The blade. Did you cut yourself? No. How did you do it? It's magic. Oh, very good. What's this? General watch. I'm gonna do something with this general watch. Okay. Okay. Yeah. You see it? Yeah. Watch. I'm gonna do again. What? Watch. Look at. Open your eyes and watch. 10 euros. I'm gonna put it in my hand and watch. Disappear. Just here. You can examine. Some. Check. Please. Where are you from? Italy. Welcome to France. Thank you know so Morocco? Much. Yeah. I'm from Morocco. Oh, okay. You like it? Yeah. Welcome to Morocco also. Nice. Have a nice day. Thank you. Oh, you have my this is card. What? It disappears. Good. Where's the good. Card? Just here. Watch. Wow. Take it. Down. Hello. That was crazy. Oh, you got me. Yeah, you got me good with that one. look at again. Watch. I'm doing again. Just tell me stop anywhere you want on the deck. All the deck is different, okay? Okay. All the car is different. Yes. Good. Tell me stop anywhere you want. Stop. Here? Yes. Watch. What? What? How'd you do that? It's magic. A lot of money. Oh, mula. How do you get that money? What? Amazing. What's this? مشين دا مركز فيها مزيان صنف خلال فخلا بزاف ان شاء الله ضرب مشين دا الله عليك مشكلة بزاف اخو سامة شي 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 هاي حل شوية ضرب هنا يا اخي حبت شوية باش تبان لا هنا باش هنايا تحط هنا واش انت تحط سد على يد سد دير يد لا هما ركز ها شوف واش تم نحطهم هنا عندك شي حاجه في الجيب تعال لي من الجيب اخو ما تخافش شوف غنحاول هاد الدجاج هذا غنصيف الدجاج للجيبات حل شويه جيوبك غنحاول نصيف الدجاج للجيبات ركز معايا زين الدجاج هذا غنصيفطو للجيب الثاني دور شوف قلب شوف واش كاين في الجيب الثاني شوف واش كاين الدجاجة ما كايناش لا بلا تاع نعاودها شوف اش نضاد بحال هكا ندير بحال هكا لا معاك يجيب لك فين فين كيبان بحال تهرسو فهمتي كندير بحال هكا لا تعبان بصحتك الله يهدر هاد 200 درهم شكرا يا اخي شكرا لحظة وبلات ياك كيفاش هاد البلاد شوف
هذيك كانت غتخرج شد عندك ديرها في جيبك شد عليها في جيبك لا ها هو ركز معايا ياسر راه مندار بزاف تشقى وزاد والله الا بزاف تبارك الله عليك خويا سلامة قلب صدامي بلاش تقلب فلوس حتى الواحد عندي لا والله انت باقي درت يا مولاي عبد الكامل جديري بك واش غدير اخو بزاف السيد Avant de commencer le tour, avant de commencer, là on a commencé. On a commencé. Ok, tu vas juste faire comme ceci et tu vas choisir une main. Gauche, ferme-la et mets-la sur ton cœur. Bouge pas, ok. Et juste avant, je vais prendre en photo ta main. Cette main par contre. Ok, donne-moi ta main, fais comme ça. Parfait, regarde, on va faire une belle petite photo. Ça va faire vraiment ici ou pas? Ça va bien? Ouais. Parfait. Je vais. Tu peux entendre ta main s'il te plaît? Regarde, la photo elle est juste ici. Comment tu vas bien? Ouais. Et là on va essayer de faire un truc. Je vais dessiner une petite croix sur ta main. Okay. Regarde bien. Une vraie croix. En plus c'est un Sharpie qui est permanent, tu vois, ça ne bouge pas. Ça. Okay. Tu vois bien? Ouais. Regarde, tu vois la photo? Ouais. Tu vois la croix? Ouais. Regarde bien. Ne cligne pas des yeux parce que ça va aller très très vite. Regarde. J'ai les yeux bien ouverts. Regarde. Regarde. Et maintenant tu peux. Allez, bonne soirée, au revoir. C'est à vivre. Ciao. Comment t'as fait? Bien sûr, frérot. Mais comment il a fait? Pardon. Comment il a fait? Mais c'est à vivre. Ah ouais? Attends, avec une cigarette. Vous voyez la cigarette? Regardez bien avec les pas des yeux. Je vais la prendre et bien dans cette main. Ouais, il a vraiment disparu. Il est où? J'ai rigolé, j'ai dit au revoir. Non, mais madame, je suis désolé, mais c'est pas bien. Allez. Franchement, t'assures. Merci beaucoup, merci. Non, sérieux. Merci. Moi, j'ai rien vu. Hein. J'ai rien vu. D'habitude, je suis pas magie et tout. Mais là, ouais, j'aime bien. Non, je vois. Vas-y, le club. It's cold. Yeah. Watch. Shh. Oh my god. قول لهم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. عندك واحد اللعبه زوينه، ركزي معايا مزيان، شنو هذا؟ كلينكس. كلينكس، وهذا؟ كاس. كاس خاوي. خاوي. شوف غنحطو غير هنا ونطلب منك تكونسونطرا معايا مزيان، شوف مزيان. غنضرب بحال هكا، شوف مزيان، واحد، جوج، ثلاثة. ما يمكنش. وشوفي ها. لا ما يمكنش. هادي شوف جيمس. لا ما يمكنش. هو هادي قلب. هو هادي شوف. شوف. هادي. بزاف. ما يمكنش. ما يمكنش. شوف ركزي معايا مزيان شناهي هذا؟ عرفت بحال هكا ونطلب منك تقول لي فين كاين. عرفتي ركزي معايا واحد جوج ثلاثة فين كاين؟ لا ما كايناش. ما عرفتش. الله يا سيدي ربي ما شاء الله شوفي شدي البريكه تشدي البريكه شعلاش علاه ما تخافيش ما تخافيش شعلاش على البريكه شعلاش علاه بقاي بحال هكاك بقاي شعله شوفي يا سيدي ربي ما شاء الله ما شاء الله عليك هذه ديالك يا فسيس ما شاء الله انت يا اللي كنت حنان اللي كنت شاده انت شوفوا لك غطلي بحرك بسم الله على يا ما شاء الله عليك الله يحفظك صح ما شاء الله يخليك ديما مر سعيد على خويا سوسام تحرير الله يحفظك الراجل الزين الله يحفظك الله يندركش العيبه مرحبا واش غنخلي الدين شي ورقه فلوس
لا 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 ما عنديش خليش حتى شي ورقه فليك لا والو خليتها عند خواتي في الطوموبيل ما عندك زعما بقات عندك ورقه فلوس كحولتها لك حتى دابا فكر وشوف واش عندك شي ورقه فلوس الا عندك دي الله حطيتها في واحد لك في يلا حطيتها في واحد زعما دابا والله حتى مشكل خاصه انا محتاجين بها والله حتى محتاجين بها عندي الفلوس هاد لا خصها تكون مريقه مريقه ما عنديش كيدير إذا بغيتي ندير معك واحد القضية تسلف شي ورقة فلوس تسلف من عند شي واحد أخويا شي 20 درهم نرد عليك الله يحفظك شوف شوف لك شوف 20 درهم كاينة لا هذا التشيك أو الدرهم أو الدرهم أخويا أخويا فرد أمرك وكملي الله يشبك كملي عندي والله يلا شد حالك شوف عيد جيبي عندي بسطام شوف أنا دخلت عندك في فيسبوك انستغرام شوف 20 درهم غاش الدم انا حاضر غنطوي على اربعه غنخشيها هنا باين صافي باين كلشي باين كلشي باين كلشي ديال الله كلشي ديال الله يلا ركز معايا مزيان ركز شوف فيها مزيان شوف المشاهدين تا هما شوف معايا مزيان شوف معايا مزيان احسب حتى ثلاثه تكونسونطرا عليها صوت عليها جوج ثلاثه واو برا في مرة حيد عليه والله سير الله يعاون الله تحياتي الله يسهل عليك الله يسهل عليك الله تحياتي الله يجي الرجولة بالله سوسام أحسن واحد في المغرب عندنا خليني من ذوك ديال المصريين وذاك الشيء الله يجي أحسن واحد في المغرب أقسم لك بالله هاور عندي أنا ياسين كعبول عندي في الانستغرام عندي في فيسبوك عندي في كاع القنوات تحياتي لا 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 الله يحفظك العز خويا تبارك الله عليكم الدراري الله يحفظك العز متابع لك ودعم الله الا متابع ليهم